پسنی ءِ جاہمنندیں ناہداہاں مروچی مکران کوسٹل ہائی وے بند کتگ ءُ دھرنا داتگ۔ پسنی ءِ جاہمنند دریاورداں لوٹ کتگ کہ دری جاہمنندیں سندھی ناہدا مئے ہلک ءَ یلہ بدینت ءُ برونت۔ آہانی گوشگ انت کہ سندھی ناہداہانی ارس ءُ ہوس کنگ ءِ سبب ءَ مئے رزق ءُ روزی سکا متاثر بوگا انت۔ گیش آہانی گوشگ انت کہ ما 5 روچ بی اسسٹنٹ کمشنر ءِ دفتر ءِ دیما دھرنا داتگ ءُ وتی لوٹ کتگاں، بلے مئے گپ کس ءَ نہ اشکتگ۔ نوں ما تما وہدی ہمدا نشتگیں دانکہ مئے لوٹ پورو کنگ بہ بنت۔ دری جاہمنندیں سندھی ناہداہانی ہلاف ءَ حق دو تحریک بلوچستان ءُ ماہیگیر ویلفیئر سوسائٹی ءَ دھرنا داتگ ءُ کوسٹل ہائی وے بند کتگ۔ دومی نیما فیکٹری مالکانی گوشگ انت کہ ہلک ءِ دریاوردانی وتی کرا لانچ ءُ یدار ہست۔ اگاں سندھی ناہدا گلینگ بہ بنت، مئے لانچ ءُ یدار ءَ کئے چلائینیت ءُ کئے مئے کروڑاں کلدار ءِ تاوان ءَ پورو کنت؟ وش نیوز، پسنی۔